بلا تاخیر میں گزارش کریساں اپݨے جماعت دے عظیم ترجمان، عالم نبیل، فاضل جلیل، حضور قبلہ علامہ مفتی محمد اقبال سعیدی صاحب اپݨے خطاب محبت تساکوں مستفیض فرمیسن۔ حصول برکت واسطے اللہ رسول دا نام بلند کریسو۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، جامعہ سعیدیہ کاشف العلوم۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولو أن ما في الأرض من شجرة أقلام والبحر يمده من بعده سبعة أبحر ما نفدت كلمات الله إن الله عزيز حكيم. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. قال رسول الله صلى الله عليه وسلم: من أحب هذين وأباهما وأمهما كان معي درجتي في يوم القيامة. صدق الله، صدق رسوله النبي الكريم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. قد ضاقت حيلتي، أنت وسيلتي، أدركني يا رسول الله. صلى الله عليك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين، وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين. ٻہہ روز سوچیناں ذہن دے وچ، ٻہہ روز سوچیناں ذہن دے وچ، والشمس دے نین دی کیا بات ہے۔ جیڑھے منہ گھٹی ٻیٹھے وے، تہاݙے چپ کرݨ دی وی کیا بات ہے۔ ٻہہ روز سوچیناں ذہن دے وچ، والشمس دے نین دی کیا بات ہے۔ مازاغ دی اکھ وچ سرخ ݙورے، قاب قوسین دی کیا بات ہے۔ رخ چاوے چا مٹھا مدنی سئیں، رخ چاوے چا، قد نری تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاہا۔ رخ چاوے چا، رب بدل ݙیندے اوں قبلتین دی کیا بات ہے۔ مقصود جیندا جبریل نوکر، اوندے حسن حسین دی۔ سارے بندے دعا کرو کہ مجمع جیڑھے نہیں ٻول سڳدے، اللہ انہیں کوں ٻولݨ دی توفیق۔ آمین۔ خدا انہیں کوں ایہو جہی توفیق ݙیوے، ہݨ وی ٻولن تے مردے ویلے وی ٻولن۔ ہک ٻیا جملہ سماعت فرماؤ، ہک واری ہک واری حسن حسین ݙوہیں، ہک واری حسن حسین ݙوہیں کھل ہس وچ کشتی لڑ پئے ہن۔ بی بی زہرا پاک تے مدنی سئیں ݙوہیں ݙو کوں ݙیکھݨ کھڑ ڳئے ہن۔ آکھیا مدنی سئیں حسن کوں لت پکڑیس، ہتھ حسن دے وار دو وڑ ڳئے ہن۔ بی بی آکھیا ابو توں نہ ݙس۔ ݙوہیں زور اکرام تے کھڑ ڳئے ہن۔ متاں سمجھیں سئیݨ کوں سئیں آکھیا جو بابا فرق کریندا پئے، میں حسن دے واروں تہوں تھیا ہاں جو حسین کوں رب ݙسویندا پئے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، حضرت علامہ مولانا مفتی اقبال سعیدی صاحب۔ نہ اڄ صرف نعرہ حسنین دے نانے دے نام۔ اقبال سعیدی زندہ باد، تاجدار ختم نبوت۔ بس ایہو نعرہ مارݨے۔ جیڑھے ویلے تیݙا روح تھی ونڄے کہ میݙے ناں دا نعرہ لاویں، اوں ویلے میݙے پاک محبوب دے ناں دا نعرہ۔ تاجدار ختم نبوت۔ بڑی مہربانی، جیندی زبان کھل سڳدی، اچا ٻولو، تاجدار ختم نبوت۔ حمد و ثنا، صلاۃ و سلام توں بعد چلو، ہک جملہ ٻیا سماعت فرماؤ۔ بندہ ہوݨا ہے نا، اے نہ آکھو جو میں پیسے کول آیا ہم، سݨائی پیشہ نا۔ چلو، ہک جملہ ٻیا ہووے ٻیا، جے سارے حضرات خوش ٻیٹھے ہووے تو سبحان اللہ۔ محبت دے قاعدے قانون اچ ودے ہیں۔ اے میرا بھرا، میرا ساتھی، محبت دے قاعدے قانون اچ ودے ہیں۔ اے جذبہ جوان ہے۔ تساں انہیں ٻڈھیں کوں ݙیکھو چا، جوان ہے جذبہ یا کائنی۔ محبت دے قاعدے قانون اچ ودے ہیں۔ اے جذبہ جوان ہے، جنون اچ ودے ہیں۔ نہ خوف قبر دا، حشر دا وی ݙر نہیں۔ نہ خوف قبر دا، حشر دا وی ݙر نہیں۔ کوئی وجہ تاں ہوسی نا۔ محمدی جو ہیں تہوں سکون اچ ودے ہیں۔ تئیں قرب قرآن دا چھوڑ ݙتے۔ میں صاحب جیں لکھے، او لکھے اپݨے واسطے۔ میں پڑھدا پیاں، میں اپݨے آپ کوں پیا آہداں تے تساں آپ کوں سمجھائے۔ تئیں اپݨے آپ کوں میں پیا آہداں۔ تئیں قرب قرآن دا چھوڑ ݙتے، ملی ݙکھ دی ہیل تے لاتھا ہا۔ تیکوں نانگ ݙنگے بکھ بھاڳی دے، تیݙا پیرا گھیل تے لاتھا ہا۔ تئیں چھوڑ قرآن اخبار پڑھے، توڑے جتنی میل تے لاتھا ہا۔ تئیں ڄاݨ کے ہمسر نی چاتا، قرآن سفیل تے لاتھا ہا۔ قرآن کوں سݨ روح وجد کیتے۔ قرآن کوں سݨ روح وجد کیتے۔ کائنات دے کہیں انسان پڑھے، پڑھے کوٹ مٹھݨ دے شہزادے، یا جھنگ دے باہو سلطان پڑھے، پڑھے پاک مدینے کہیں ونڄ کے، تے کہیں کربل دے میدان پڑھے۔ دھݨ پاک زمین تے ہا راشد، سر سانگ تے ونڄ قرآن۔ حمد و ثنا، صلاۃ و سلام توں بعد واجب التعظیم والقدر حضور دے غلامو، شمع رسالت دے پروانو، بالخصوص وارثان محراب منبر اور محبوب دے دین دے طالب علم اور تمام بزرگوں، السلام علیکم۔ دلی دعا ہے اللہ تعالیٰ جامعہ سعیدیہ کاشف العلوم کوں اللہ قیامت تک آباد و شاد رکھے۔ جنہاں دوستاں نے ایندے واسطے جگہ وقف کیتی ہے، ساݙے برادر محترم جناب محمد اسلم صاحب، ماشاءاللہ، میکوں او ݙیہاڑاں یاد ہن۔ کاشف رسول تے میں کٹھے آئے ہاسے، زمین ناپی ہاسے۔ الحمدللہ، جتھاں ٻیٹھے ہیں، اتھاں کہیں دا گھر ہوندا ہا۔ اوندا گھر اتھ بݨویوسے۔ اے زمین مدرسے واسطے بھائی محمد نواز صاحب ہوری ٻیٹھے، اللہ انہاں کوں سلامت رکھے، انہاں دے برادران حافظ صاحب ٻیٹھے، اللہ سارے کوں سلامت رکھے۔ اللہ کریم صدقہ مدینے والے محبوب دا جتنا جائیداد قاری محمد ملک اسلم صاحب دی ہوسی، او تقریباً ونڈیج ڳئی ہوسی یا ونڈیج ویسی۔ لیکن اے جیڑھی زمین ہے، اے کہیں دے کھاتے کائنی لڳی، صرف اسلم دے ناں ہے۔ جو انہاں نے قرآن پاک دی عزت واسطے ݙتی ہے۔ انشاءاللہ نویکلا ثواب ہی ہے۔ تے ول جیڑھے بندے نال رلدے آندن، او وی بڑی شان دے مالک۔ میں اپݨی گفتگو شروع کر ݙتی ہے۔ تہاݙے تے میݙے سوہݨے نبی، امام الانبیاء، سرور سروراں، ہادی بے کس، شاہ مرسلاں، خاتم المرسلین، امام الانبیاء سرکار صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے، جیڑھا بندہ مسجد بݨاوے، جاڳدے بندے کوں سݨنا ٻیٹھے، جیڑھا بندہ مسجد بݨاوے، حضور چوکھی وݙی بݨاوے، فرمائے نے وݙی تاں جتنا بݨاوے تے چھوٹی دا اندازہ میں چا ݙسینداں۔ حضور ارشاد فرماؤ، نبی سئیں فرمائے، چھوٹی توں چھوٹی مسجد، جیویں کونج اپݨے آلھݨے وچ اپݨی مسجد بݨیندی ہے، سجدہ کرݨ واسطے رب کوں جا بݨیندی ہے۔ نبی سئیں فرمائے، کونج دی مسجد دے برابر۔ ماشاءاللہ۔ اللہ سلامت رکھے۔ ایں جوان دا گھر ہے جڑے تو فرمایا کہ کونج دی مسجد دے برابر جیڑھا بندہ مسجد بݨاوے دنیا دے اتے، اے ڳالھ زبان میݙی ہے، فرمان مصطفیٰ کریم علیہ الصلوٰۃ والسلام۔ زباں میری ہے، بات ان کی، زباں میری ہے، بات ان کی، جن کے کہلاتے ہیں ہم۔ توجہ ہے جناب؟ کونج دی مسجد دے برابر جیڑھا بندہ ایں دنیا دے اتے مسجد بݨاوے، اللہ کریم اونکوں جنت اچ اتنا وݙا گھر ݙیسی، اوندی نگاہ دی حد مکسی، اوندا محل کائنا مکسی۔ اوندی نگاہ دی حد مک ویسی۔ اڳلی ڳالھ سماعت فرماؤ کہ اوندی نگاہ ہے کتنا جیڑھا اوں جہان ہوسی۔ توجہ ہے جناب؟ جیڑھا اتھ پڄ ویندے، اتھوں والے دی نگاہ وی ہے نا، آسمان تک پہنچ ویندی ہے۔ تے اے پتہ کائنی کہ توڑ آسمان تک ویندی ہے، رستے چ کھڑدی ہے۔ صرف لائٹ ول پتہ لڳدے بھئی آسمان ہوسی شاید۔ توجہ فرماؤ، اے تاں ہے اتھاؤ والے دے مومن دی نگاہ دا عالم۔ تے جیڑھا مومن اوں جہان پڄ ونڄے، عالم برزخ اچ پڄ ونڄے، فرمایا ہوندا اوتھے، او ایتھی ݙیہدے، اوتھی ݙیہدے۔ اوندی نگاہ بہت بلند تھی ویندی ہے، بہت پرواز کریندی ہے۔ تے نبی سوہݨے فرمائے، جیڑھا بندہ دنیا دے اتے کونج دی مسجد دے برابر مسجد بݨاوے، اللہ جنت اچ اوکوں اتنا وݙا گھر عطا فرمیندے کہ اتھاؤ والی نگاہ مکدی ہے، لیکن جنت دا محل کائنی مکدا۔ اڳلی ڳالھ بڑی قابل توجہ ہے، غور فرماؤ، میرے توں بعد بہت بڑے بڑے علماء خطباء تشریف گھن آسن۔ تے انہاں دے خطابات اساں سارے سݨسوں انشاءاللہ، تے اپݨے قلوب و اذہان کوں منور کرݨے۔ میں چند منٹی حاضری حکم جو تھی ڳئے، چلو اے وی جناب دی بارگاہ اچ پیش کریندا ونڄاں۔ غور فرماؤ، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلامو، جیڑھا بندہ کونج دی مسجد دے برابر مسجد بݨاوے، اوکوں تاں اے جیݙا وݙا مقام ملسی۔ تے جیڑھا بندہ حسنین دے نانے نال پیار کریندے ہوئے خود گھر ہی مسجد واسطے عطا فرمائے، اوکوں کیا نہ ملسی؟ فرمایا کہ چندہ کہیں ݙے ݙتے، سل کوئی ٻئی گھن ݙتی ہے، چا کوئی ٻیا ہے، آن رکھی ہے۔ تیݙے کولوں ٻئی فرصت وی کائنی، اتھاؤں بسم اللہ پڑھ کے ہک سل جو چا تے رکھی ہے چا، رب تیکوں وی اوویں مقام ݙیسی جیویں خرید کے ݙیوݨ والے کوں عطا فرما چھوڑے۔ سبحان اللہ۔ سرکار صلی اللہ علیہ وسلم نے ہک مرتبہ ٻجھارت گھتی اپݨے غلامیں کوں۔ نبی سئیں فرمایا، ہک درخت ہے، او مومن دی طرح ہے۔ جیویں مومن ہے، او درخت اوویں ہے۔ یعنی تمام خوبیاں مومن والیاں اوں درخت وچ موجود ہن۔ تمام صفات اوندے اندر موجود ہن۔ ݙسو کیڑھا درخت ہے؟ سرکار سیدنا حضرت عبداللہ ابن عمر سئیں فرمیندن کہ میکوں ڳالھ یاد آ ڳئی کہ جیڑھا درخت نبی سئیں پچھدے ٻیٹھن، میکوں پتہ ہے اے کھجور ہے۔ لیکن میں ایں خوف کنے تے ادب کنے نہ الایم جو وݙے وݙے ٻیٹھن تے او ݙساون جو میں ٻال ہاں تے میݙا الاوݨ دا حق نہیں بݨدا۔ فرمیندن، سوا میݙے ٻیا کہیں ݙسایا ہی نہ۔ سوا میݙے ٻیا کہیں ݙسایا ہی نہ، سارے چپ رہ ڳئے۔ پتہ نہیں ادب دی وجہ دے نال۔ سارے آکھیا، حضور آپ ڄاݨدے وے یا آپ دا رب ڄاݨدے۔ نبی سئیں فرمائے، اگر تہاکوں پتہ نہیں لڳا تاں میں ݙساں؟ حضور ݙسو۔ نبی سئیں فرمائے، کھجور، کھجی دا درخت ہے۔ غلامانِ مصطفیٰ سارے خاموش رہ ڳئے۔ تے عبداللہ سئیں فرمیندن، میں آکھیا، حضور میکوں ڳالھ آئی ٻیٹھی ہئی، ادب نال نہیں ݙسائی۔ سرکار نے میݙے کنڈ تے ہتھ پھیرے، فرمائے نے، سچ ٻیٹھا آہدے۔ یعنی میݙے دل وچ ڳالھ آئی ٻیٹھی ہئی، سچ ٻیٹھا آہدے۔ جناب والا، میں عرض اے کریندا پیاں، مسجد دے حوالے نال گفتگو کرنی ہے، میں اے حدیث پاک کیوں پڑھی؟ ݙساوݨا اے چاہنداں کہ جناب والا، جیویں جو مومن دا کوئی لمحہ بیکار نہیں ہوندا۔ توجہ ہے جناب جی؟ مومن دا کوئی لمحہ بیکار نہیں ہوندا، کوئی سانس بیکار نہیں ہوندا، کوئی لحظہ تے وقت بیکار نہیں ہوندا۔ ہر وقت اوندا کوئی نہ کوئی اچھری والا قدم ہوندا رہندے۔ فرمایا، کھجور دا درخت ایویں ہے، ایندے پارے کولوں گھن کے ایندے پترے توڑی کوئی شے بیکار کائنی، ساری کم لڳ سڳدی۔ ہر شے کم لڳدی ہے، ایندا کٻاڑ ہی کم آندے، ایندا چھڑیا ہی کم آندے، ایندا ڳٹکا ہی، توجہ ہے سئیں، ہر چیز ایندی کم آندی ہے۔ تے جیڑھے ویلے ہک درخت ہے، اوندی تاں ہر شے کم آوے، بندہ ہووے سݙواوے ایماندار، کیا خیال ہے، اوندا کوئی لحظہ بیکار ونڄݨا چاہیدا ہے؟ نہیں ونڄݨا چاہیدا۔ اوندا وی ہر لحظہ یا یاد خدا وچ ہووے یا یاد مصطفیٰ وچ ہووے۔ جناب دے سامݨے جیڑھی میں آیت کریمہ پڑھی ہے، میں ہک اندازہ لایا ہم کہ ٻاہروں کجھ بزرگ تشریف گھن آئے ہن۔ میں کہ میکوں جلدی جلدی شاید بس کرݨا پوسی، تے میں ہیں واسطے ڳالھ ایں پاسے گھن آیو۔ لیکن انہاں نے اپݨا آوݨ دا انداز تھوڑا بدل ݙتے، تے میں وی جناب والا تقریر دا انداز پیا بدلدا۔ تو ہک دفعہ محبت نال سبحان اللہ فرماؤ۔ کریم رب نے فرمائے، اللہ دا قرآن ہے تے سوہݨے نبی دی پاک زبان تے شان ہے پنج تن پاک دی۔ توجہ ہے جناب؟ اللہ سئیں فرمائے، ولو أن ما في الأرض من شجرة أقلام۔ ولو أن، اور اگر، ما في الأرض، جو کجھ زمین دے اتے ہے، من شجرة، فرمایا جتنا درخت ایں زمین دے اتے ہن، او درخت جنہاں کوں بݨا تے کپ تے قلم پنسل بݨ سڳدی ہے۔ توجہ ہے نا؟ قلم دی جمع اقلام۔ فرمایا جیڑھے درخت دی قلم بݨ سڳدی ہے، او سارے درخت جیڑھے زمین دے اتے ہن، اللہ کریم آپ پیا ارشاد فرمیندے، کوئی مفسر دی بات نہیں، کوئی محدث دی بات نہیں، حدیث پاک بھی نہیں جو صحیح مرفوع دا کوئی ایندے اتے کلام کیتا ونڄے۔ اے کھرا تے سچا قرآن ہے اللہ دا، سورۃ لقمان شریف ہے۔ کائنات دے مالک نے فرمائے، اور اگر ایں دنیا دے اتے جیڑھے درخت ہن، انہیں سارے کوں کٹ کے انہاں دا جناب والا قلم بݨا ݙتے ونڄن۔ توجہ ہے نا؟ نعرہ تکبیر۔ نعرہ تکبیر۔ تمامی حضرات نعرہ رسالت۔ تمامی حضرات محبت دے نال اپݨے قائدین دا استقبال کریسو، محبت دے نال راستہ بھی عطا فرما ݙیسو۔ تساں ݙیہدے پئے وے اڄ دی ساݙے بزم محبت دے عظیم عالم دین جلوہ افروز تھیندے پئے، محبت نال نعرہ لیسو، نعرہ تکبیر۔